برادر محترم عالم نبیل فاضل جلیل علامہ محمد سیف اللہ ظہوری صاحب نے وی سوہݨیاں ڳالھیں تہاکوں سݨائن۔ ہک اللہ والے دے اڄ ایصال ثواب دی محفل ہے۔ قل خوانی the time مقرر ہوندا رہندے تے ایندے کولوں کوئی اڳاں پچھاں دا پروگرام نہیں بݨ سڳدا۔ چند منٹ دی حاضری ہے۔ تمام حضرات دلی طور تے اپݨے دل کوں حاضر کر کے اپݨے نبی دی ذات دے اتے، نبی دی آل دی ذات دے اتے ٹھر کے درود و سلام دا نذرانہ پیش کرو۔ الصلاة والسلام۔ پڑھو چا، الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء. صدق الله العلي العظيم. قال الله تعالى في مقام آخر: من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله تعالى عليه وسلم: الصلاة عماد الدين، أو كما قال عليه الصلاة والسلام. قال رسول الله صلى الله تعالى عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. صدق الله وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. قد ضاقت حيلتي، أنت وسيلتي، أدركني يا رسول الله۔ جیڑھے جاڳدے وے مل کے آکھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي یا حبیب اللہ، ٻہہ روز سوچیں نا ذہن دے، ٻہہ روز سوچیں نا ذہن دے وچ، وے شمس دے نین دی کیا بات ہے۔ ٻہہ روز سوچیں نا ذہن دے وچ، وے شمس دے نین دی کیا بات ہے۔ ماہ زاغ دی اکھ وچ سرخ ݙورے، قاب قوسین دی کیا بات ہے۔ ماہ زاغ دی اکھ۔ توجہ ہے۔ پہلوان صاحب غور کرائے، اسیں اپݨے پڑ دے پہلوان ہیں۔ جی ہاں۔ تساں کݙہیں نہ کݙہیں کشتی چھوڑ ݙیسو، اساں مردے دم تک نہیں چھوڑیندے۔ سچی بات ہے۔ اسیں تہاکوں ݙیکھ تے ٹھردے ہاسے، اڄ تسیں ساکوں ݙیکھ تے ٹھرو۔ مہمانانِ گرامی توجہ فرمیسن جیڑھے۔ سچی ڳالھ ہے، جیڑھا فرنٹ سیٹ والا ہووے، اوندی توجہ زیادہ ہوݨی چاہیدی ہے نا۔ اگر اے بندے ہی چپ ہوون تاں ول باقی دا اللہ وارث ہے۔ ہاں، سچی ڳالھ ہے۔ میں ݙیہدا ٻیٹھاں سویر دا، جئیں نعت پڑھی ہے، 70 روپے کنوں اتے نہیں ودھݨ ݙتا کہیں کوں۔ بڑی ہمت کیتی ہے۔ اے جیڑھا مجمع ہووے تے جیڑھا نعت پڑھ کے ونڄے تے روپیہ 70 چا تے ونڄے، آہدا ویسی کہ بندے بڑے اپݨا اے اڳلا آپ پر کریسو جیڑھا خالی ہے۔ ہولے ہولے سبحان اللہ پڑھ سڳدے ہو سارے؟ میں عرض کیتی، ماہ زاغ دی اکھ وچ سرخ ݙورے، اللہ ناصر موجود ہیں۔ بہت سارے پڑھے لکھے لوگ ہوسن۔ ہک اے زاغ، توجہ ہے جناب جی؟ قبول فرماوے حاضری۔ زاغ، ایندا معنی تھیندے ٹیڑھا تھی ونڄݨا۔ زاغ البصر، اکھ دا ٹیڑھا تھی ونڄݨا، اکھ چندھیج ونڄے، اینکوں زاغ آکھدن۔ اکھ چبھیج پووے، نہ ݙیکھ سڳے، اینکوں زاغ آکھدن۔ اللہ سئیں زاغ نہیں آکھیا، ما زاغ آکھیا۔ سورۃ والنجم ما زاغ البصر وما طغیٰ۔ رب فرمیندے، تہاکوں پتہ ہووے، جیڑھا میݙا ماہی میݙی دربار اچ آئے، میݙے سامݨے ٻہہ تے میݙا کیتس دیدار، تے نور دی جھلک ݙیکھ کے اکھ نوٹی نی، اکھ نوٹی نی، اکھ پھری نی، اکھ چندھی نی، اکھ چنبھی نی۔ حد ادب کنے ودھی وی کائنی، ادب دے دائرے وچ رہ کے میݙے حبیب میݙا دیدار کیتے، میں اپݨے یار دے اتے کرم دی بارش کریندا رہے۔ ما زاغ البصر، فرمایا اکھ ٹیڑھی کائنی تھئی، اکھ چندھی کائنی۔ کوئی سجھ دی لاٹ کوں ݙیکھے، ہک منٹ نہیں ݙیکھ سڳدا۔ اگر ݙیکھے تاں ول کافی دیر تک دید نہیں پوندی۔ یا رب کوں بلا پردہ ݙٹھے اوندا حال۔ اوئے ہوئے ہوئے، سبحان اللہ، سبحان اللہ۔ رب دا دیدار کیتے، توجہ ہے نا؟ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام جھلک ݙٹھی ہے۔ روح البیان والا، صاحب روح البیان فرمیندے، توجہ کرو، جیڑھا سوئی نہیں ہوندی جیندے وچوں دھاگا پا کے عورتاں کپڑے سیندن، تے او جیڑھا سوئی دا دکھ ہوندے، نکا ہوندے، ایندے کرو کروڑ حصے۔ کوئی ڈائی بݨی کائنی حالی جناب دنیا تے، ایندے کروڑ حصے کرے، ایندے کروڑ حصے کرو۔ اور کروڑویں حصے دے برابر جیڑھی جناب والا او سوراخ بچسی، فرمایا اللہ سئیں ذاتی نی، صفاتی نور دی تجلی پاتی ہے۔ سبحان اللہ۔ پہاڑ جل ڳئے۔ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام اپݨے مقام توں تلے آ ڳئے۔ کئی ݙیہاڑے پتہ ہی کائنی جو میں کتھ ہاں۔ جیڑھے ویلے اٹھن تے چس بݨ ڳئی ہے، او ہے موسیٰ کلیم، جئیں صفاتی نور دی تجلی ݙٹھی ہے۔ اے نور نہیں ݙٹھا، مصطفیٰ نے خود ذات خدا کوں ݙٹھا۔ جیڑھے خوش ہووو جو ساݙے نبی ݙٹھے ہوئے، سبحان اللہ۔ تے تھوڑی دیر پہلے جناب میں ایندے اتے شاگرد لتھا، تے چلو میں کہ فاروق کوں ݙے ݙے تے میں اتھیں کر چاہ دا گھٹ پی گھناں۔ میں جو ڳیاں تے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری پیا لڳدا۔ تھوڑی دیر دے بعد بندے ٻاہروں آئے، آہدے ودے کہ ترایا بھر کے ڄلسوں۔ تے ڄل کے اوندے کولوں کھڑسوں، ساݙا 4500 ووٹ جو ہے، سانوں ݙیکھسی کائنا۔ لا الہ الا اللہ محمد، اے ہݨ دی ڳالھ میں سݨ کے بیان ہے۔ ایمان نال ݙسو، جیکوں 4500 ووٹ ݙیوݨ ویسو، اوکوں ول وی ڳݨواوݨا پوسی جو توں ہی آیا کھڑیں، توں ہی آیا کھڑیں، توں ہی۔ مدینے والا مصطفیٰ تاں او ہے، توں دلوں سبحان اللہ آکھ، میرا آقا اتھاں۔ اے سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، سبحان اللہ۔ اگر جناب دا ذہن تیار تھی ڳیا ہووے تاں میں جملہ پڑھاں چا۔ ٻہہ روز سچیناں ذہن دے وچ، و شمس دے نین دی کیا بات اے، ماہ زوغ دی اکھ وچ سرخ ݙورے، قاب قوسین دی کیا بات اے۔ رخ چاوے چا ݙٹھا مدنی سئیں، رخ چاوے چا رب بدل ݙیندے، اوں قبلتین دی کیا بات اے۔ مقصود جیندا، غور کرا میں کیا پیا آہداں، اپݨے سینے کوں مدینہ بݨاؤ۔ رخ چاوے چا رب بدل ݙیندے، اوں قبلتین دی کیا بات اے۔ مقصود جیندا جبریل نوکر، اوندے حسن حسین دی کیا۔ جیڑھے نوے ٻول سڳے، میں آہداں تہاݙی وی کیا بات ہے۔ اے جیڑھا جملہ سݨاوݨ دے بعد اے آہدے مکرر، مکرر دا معنی ہکو ول پڑھو، پڑھاں چا آکھو تاں۔ نہ ایں نہ، جیڑھے ٻول سڳدے نے سبحان اللہ اچی ہووݨی چاہیدی ہے۔ ٻہہ روز سچیناں، محبت دے قاعدے قانون اچ ودے ہیں سارے۔ محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ اے جذبہ جوان ہے، جنون اچ ودے ہیں۔ نہ خوف قبر دا، حشر دا وی ݙر نہیں۔ کیوں؟ محمدی جو ہیں تہوں سکون اچ ودے۔ ٻہہ روز سچیناں ذہن دے وچ، و شمس دے نین دی کیا بات ہے۔ ماہ زوغ دی اکھ وچ سرخ ݙورے، قاب قوسین دی کیا بات ہے۔ رخ چاوے چا رب بدل ݙیندے، اوں قبلتین دی کیا بات ہے۔ سارے مل کے آکھائے، مقصود جیندا جبریل نوکر، اوندے حسن حسین دی کیا بات ہے۔ حمد و ثنا، صلاۃ و سلام توں بعد واجب الاحترام نبی دے نوکرو، دلی دے اللہ تہاݙی میݙی حاضری قبول فرماوے۔ بھائی محمد فاروق صاحب نے 30 روزے کوں حکم کیتا، بندہ ناچیز تہاݙی حاضری دے وچ حاضر ہے۔ اڄ 6 شوال المکرم دی، اللہ کریم جئیں جئیں سوہݨی عید نبھائی ہے، اللہ قبول فرمائے۔ میں تہاݙے سامݨے قرآن پاک دے وچوں ݙو مقام توں تلاوت کرݨ دا شرف حاصل کیتے۔ سارے حضرات اگر توجہ کر ٻہسو، برادری دا پیر ݙیوݨ واسطے نوے آئے، اللہ دی رضا واسطے آئے وے تاں انشاءاللہ فائدہ ضرور تھی پوسی۔ ترجمہ سݨو، 20واں سپارہ ہے، پہلا صفحہ۔ ماشاءاللہ، اے معذور بندہ، ایندی خدمت کریندے رہ ونڄے، میکوں ایندے نال کوئی گھاٹا نہیں تھیندا۔ سارے محبت نال درود پاک ہی پڑھو، سبحان اللہ۔ توجہ فرماؤ۔ کریم رب نے ہک تہاکوں حکم ݙیندے ہوئے سوال دی صورت وچ ارشاد فرمائے۔ اللہ دا قرآن پڑھدا پیاں، جے توجہ ہووے تاں غور کریسو، فائدہ بڑا تھیوݨے۔ رب فرمیندے، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء۔ یکے اودے نہ ݙیکھو، کجھ میݙے ݙیکھو۔ او آہدا پئے تہاݙے